ناظرين اوهان کي ڪنهن بريڪنگ نيوز ڏيندا هلون ته سانگهڙ غير حتمي غير سرڪاري نتيجن موجب اين اي 209 سانگهڙ تان 442 پولنگ اسٽيشن جي مڪمل رزلٽ موجب پاڪستان پيپلز پارٽي جي اميدوار شازيا عطا مري 1,48,365 ووٽ کڻي ڪاميابي ماڻي. سندس مقابلي ۾ جي ڊي اي جي محمد خان جوڻيجو 1,32,325 ووٽ حاصل ڪيا. شازيا عطا مري پنهنجي مخالف کي 16,040 ووٽ کڻي شڪست ڏني. ناظرين هڪ دفعو ٻيهر اوهان کي هڪ اهم بريڪنگ نيوز ڏيندا هلون ته سانگهڙ جي غير حتمي غير سرڪاري نتيجن موجب اين اي 209 سانگهڙ تان 442 پولنگ اسٽيشنن جي مڪمل رزلٽ موجب پاڪستان پيپلز پارٽي جي اميدوار شازيا عطا مري 1,48,365 ووٽ کڻي ڪاميابي ماڻي. سندس مقابلي ۾ جي ڊي اي جي محمد خان جوڻيجو 1,32,325 ووٽ حاصل ڪيا. شازيا عطا مري پنهنجي مخالف کي 16,040 ووٽ کڻي شڪست ڏني. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.